السلام علیکم، welcome back میرا یوٹیوب چینل بلال بلوچ۔ تے امید کراں جو سارے بھرا ٹھیک ہوسو، خوش ہوسو، راضی ہوسو۔ جے تساں ویڈیو ݙیہدے پئے وے، میرے ویور یا میرے بھرا وے، بھیݨاں وے، تے باقی تساں سارے خوش رہو، آباد رہو۔ میں وی خوش ہاں، میں وی الحمدللہ گھر آ ڳیا۔ گھر آ ڳیا تے ݙو ݙیہاڑے ولاگ نہیں ݙے سڳا کیونکہ بڑی مجبوری ہے، گھر آ ڳیا۔ تے شادی ہے نا، شادی واسطے تقریباً کوئی کم شم ہئی، او کم شم کیتی رکھے۔ تے باقی ہݨ تھیا فری، میں آکھیا بھراواں کوں حال ویلا سݨا لواں، حال ویلا پچھ لواں، سݨا لواں۔ باقی ولاگ جیڑھا ہے، انشاءاللہ سویرے ولاگ ملسی۔ تے باقی محبتاں ونڈیو، پیار ݙتے ہو جی، اڳے ݙیندے پئے وی ݙتے رکھو۔ باقی لو you تھی ڳیا۔ باقی امید کراں تساں سارے بھرا ٹھیک ہوسو، خوش ہوسو، راضی ودے ہوسو۔ میں وی الحمدللہ تہاݙی دعا نال ٹھیک ہاں، فٹ ہاں، راضی ہاں، خوش ہاں بس۔ تساں ایویں ویڈیو اڳے شیئر کیتے کرو، لائک کیتے کرو، کمنٹ کیتے کرو، باقی محبتاں ونڈائیے کرو۔ تے تساں میکوں پیار ݙیو، میں انشاءاللہ تہاکوں پیار ݙیساں، تہاݙے کیتے اچھی اچھی ویڈیو بݨیساں۔ انشاءاللہ روزانہ تو روزانہ نویں ویڈیو تہاکوں ݙیساں۔ تساں میرا پیار بڑھاؤ، ٹھیک ہے، تساں میرا ساتھ ݙیو، میں تہاݙا ساتھ ݙیساں۔ میں تہاکوں ایہ پیار، تساں میکوں پیار ݙیندے پئے، میں تہاکوں پیار ݙیساں۔ میں آیا ہݨ، آیا ٻیٹھاں ماموں ہوݨاں دے گھر، کم ہئی، ماموں ہوݨاں دے گھر آیا ٻیٹھاں تے ماموں ہوری اتھے کائنی، او لنگھ کے ڳئے ٻاہر۔ او آہدے، میں فون کیتا انہاں کوں، آہدے توں ٻہہ، تے میں آہدا، اے میرے ماموں دی دکان ہے پئی، اے تاں سامان پیا سارا، اے دکان ہے، اے سامان پیا ہے، اے پکھے کھڑے ہن۔ اے سامان پیا۔ میرا ماموں دا کم ہے الیکٹریشن دا، بجلی دا کم ہے۔ اوندا کم ہے تے او لنگھ ڳیا ٻاہر، آہدا میں آندا پیاں، توں ٻہہ دکان تے، میں دکان تے ٻیٹھا۔ باقی لو you تھی ڳئی، تھی ڳئے ولاگ دا۔ امید کراں میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ چینل سبسکرائب بھی کرائے، لائک کرائے، ویڈیو شیئر بھی کرائے۔ باقی لو you تھی ڳیا، کمنٹ کیتا کرو۔